بسم اللہ الرحمن الرحیم۔ شعبان المعظم کا مہینہ ہے۔ ملک کے گوشے گوشے میں مدارس کے اجلاس چل رہے ہیں۔ ہر مدرسہ اپنا پروگرام پیش کر رہا ہے جس میں طلباء کی صلاحیتوں کا مظاہرہ ہو رہا ہے۔ اسی طرح راجستھان کے ٹونک شہر میں شہر کا ممتاز مدرسہ قاسم العلوم کے طلباء کی صلاحیتوں کا مظاہرہ ہوا۔ مدرسہ کے باصلاحیت طلباء نے اپنے پروگرام پیش کر کے عوام کو بے حد متاثر کیا۔ حقیقت بھی یہی ہے کہ یہ مدرسہ طلباء کی تعلیم و تربیت پر بے حد دھیان دے رہا ہے۔ آپ خود ہی ان طلباء کی صلاحیتوں کا جائزہ لیجئے۔ جلسے میں شہر کی معزز شخصیات نے شرکت فرمائی، جس میں سعید الملت حضرت مولانا محمد سعید صاحب دامت برکاتہم نے بحیثیت صدر شرکت فرمائی۔ مہمان خصوصی کے طور پر مفتی خضر ندوی صاحب نے بھی شرکت کی۔ اس موقع پر ملک کے مشہور و معروف نثر نگار سید ساجد علی صاحب بھی جلسے میں موجود تھے۔ پروگرام ملاحظہ فرمائیں۔ مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا اور گواہی دیتا ہوں صلی اللہ علیہ وسلم اللہ کے بندے اس کے رسول ہے۔ I bear witness to unassuredly beside Allah, and I bear witness Muhammad sallallahu alaihi wasallam is the servant and messenger of Allah. MashaAllah, MashaAllah, بہت خوب، MashaAllah۔ سلامت رہے تو سلامت رہے تو سلامت رہے تو سلامت رہے تو سلامت رہے۔ صلو علیہ وآلہ جسے
بن دیکھے محمد پر قربان زمانہ ہے، جس نے بھی دیکھا ہے وہ ان کا دیوانہ ہے۔ اس دل سے بلندی پر پہنچی ہے میری قسمت، اس دل سے بلندی پر پہنچی ہے میری قسمت، جس دن سے محمد کا ہونٹوں پہ ترانہ ہے، جس دن سے محمد کا ہونٹوں پہ ترانہ ہے، جس کو بھی دیکھا ہے وہ ان کا دیوانہ ہے۔ معراج کی شب مولا جبریل سے یوں بولے، معراج کی شب مولا جبریل سے یوں بولے، محبوب کے تلووں پر لب رکھ کے جگانا ہے، محبوب کے تلووں پر لب رکھ کے جگانا ہے، لب رکھ کے جگانا ہے، لب رکھ کے جگانا ہے، بن دیکھے محمد پر قربان زمانہ ہے۔ میرے آقا میرے مولا، میرے آقا میرے مولا، محمد رسول اللہ، محمد رسول اللہ، محمد رسول اللہ، محمد رسول اللہ۔ بدی کا دور تھا ہر سو، جہالت کی گھٹائیں تھی، گناہ و جرم سے چاروں طرف پھیلی ہوائیں تھی، خدا کے حکم سے ناشنے مکے کی بستی تھی، گناہ و جرم سے چاروں طرف وحشت برستی تھی، خدا کے دین کو بچوں کا ایک کھیل سمجھتے تھے، خدا کو چھوڑ کر ہر چیز کو معبود کہتے تھے، وہ اپنے ہاتھ ہی سے پتھروں کے بت بناتے تھے، انہی کے سامنے جھکتے، انہی کے حمد گاتے تھے۔ کسی کا نام غزہ تھا، کسی کو لات کہتے تھے، حبل نامی بڑے بت کو بتوں کا باپ کہتے تھے۔ اگر لڑکی کی پیدائش کا ذکر گھر میں سن لیتے تو اس معصوم کو زندہ زمین میں دفن کرتے تھے، غرض جو بھی برائی تھی سب ان میں پائی جاتی تھی، نہ تھی شرم و حیا آنکھوں میں، گھر گھر بے حیائی تھی، مگر اللہ نے ان پر جب اپنا رحم فرمایا تو عبداللہ کے گھر میں خدا کا لاڈلا آیا، مگر اللہ نے وزملائي إن صفة المعارف الإسلامية وعصارتها أن يعامل المرء مع كل إنسان معاملة المساواة، ويرفعني التمييز بين الطبقات من الرفعة والضعة والفقر والغنى وما إلى ذلك، ولا يدخر وسعا في ترويج المساواة ونشرها في أي أسلوب كان، فيحب لأخيه ما يحب لنفسه ويكره له ما يكره لنفسه، وهذا هو الشيء الذي يدل على كمال إيمان العرب، إيمان المرء. ولكن إن عكس وضع المجتمع اليوم كل يفكر لنفسه ولا يفكر لغيره،
وينبغي له أن يعيش فيما وينبغي له والملبس والمسكن، ولا يبغي لأخيه إلا أدنى من هذه الأشياء، بل يشق على نفسه طعام أخيه الشهي وملبسه الفاخر ومسكنه الشامخ. فليفكر الإنسان أن الله الذي خلقه من ذكر وأنثى وأكرمه بكل نوع من النعم ألا يميز بين عباده ولا يعامل معهم معاملة عدم المساواة، ولا يفضل أحدا على أحد بدون السبب. وينبغي له أن يعيش فيما بينهم بالألفة والمحبة وبالسلام وبالكلام واللقاء، ويؤثر مقتضيات إخوته على مقتضياته. أيها الإخوة المؤمنون، لما وجلت معركة اليرموك عن النصر المؤزر للمسلمين، كان يتمدد على أرض اليرموك 3 مجاهدين أثقلتهم الجراح، هم الحارث بن هشام وعياش بن أبي ربيعة وعكرمة بن أبي جهل. فدعا الحارث بماء ليشربه، فلما قدم له نظر إليه عكرمة فقال ادفعوه إليه، فلما قربوه منه نظر إليه عياش فقال ادفعوه إليه، فلما دنوا من عياش عكرمة فلما قدم له نظر إليه عياش فقال ادفعوه إليه، فلما عادوا إلى صاحبيه وجدوهما قد لحقا به رضي الله عنهم أجمعين وسقاهم من حوض الكوثر. من أجل ذلك وصفه الله في القرآن بهذا: ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. وقد ألقى رسول الله صلى الله عليه وسلم رسل المساواة إلى الأمة في حجة الوداع، وهو لا يزال رسالة الهداية للبشرية وجمعها إلى يوم القيامة، عربي على عربي، ولا لأسود على أبيض، ولا لأبيض على أسود، كلكم من آدم وآدم من تراب. أكتفي بهذه الكلمات. السلام عليكم ورحمة الله وبركاته. मौला लाया है क्या क्या मैं ये कहूँगा, नामे मोहम्मद दिल का उजाला, नामे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। दोनों जहाँ की दौलत जो चाहो, दोनों जहाँ की दौलत जो चाहो, कर लो वजीफा नामे मोहम्मद दिल का उजाला, नामे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। Thank you for giving me this an opportunity to introduce myself. Respected teachers, parents, honorable guests, and my dear friends. I am Bilal. I am 16 years old. I live in Tok at Qabla Bazaar. I am student of Madrasa Arabi Islamiyya Qasim al-Ulum. Today I would like to tell you about Maulana Abdul Kalam Azad. Move aside, the Maulana of Delhi is coming, and 8-year-old boy with his father's turban on his head insists his sisters to say this. To whom should we say this? The two sisters reply, this is a game. Imagine that many people have come to the station to receive me. Saying this, the boy steps down from the boxes that he has arranged. He starts walking in a dignified manner. This was not an ordinary boy. The games with this boy played during childhood became true. Later, thousands of people used together to receive him at railway stations. Maulana Abdul Kalam Azad was the first education minister of India. He established many institutions like Indian Institute of Technology, Sahitya Academy, and Lalit Kala Academy. He was born in the holy city of Makkah, 11th November 1888. His real name was Moinuddin Ahmad. His father, Maulana Khairuddin, was a great scholar of his time. His mother was wise lady who contributed to the upbringing of Maulana Abdul Kalam Azad. Maulana Abdul Kalam Azad became an expert in philosophy, mathematics, logic, and Islamic studies at a very young age. He started a weekly newspaper by the name Al-Misbah.
his birthday is celebrated on the National Education Day. He passed away 22nd February 1958. Thank you for listening me. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. First of all and first of foremost, thanks for giving me this an opportunity. Respected teachers, parents, honorable guests, and my dear friends, I find it requisite to introduce myself. You know that I am Ali Abbas. I am 17 years old. I am a student of Madrasa Arabiya Islamiyya Qasimul Ulum. And now I am going to tell you about the 5 pillars of Islam. After this starts some long interviews. The 5 pillars of Islam are the 5 duties incumbent on every Muslim. Only they are the foundation of Muslim life. First is Shahada. Shahada is a statement professing monotheism and accepting Prophet Muhammad sallallahu alaihi wasallam as a God's messenger. The statement denotes faith in the oneness of God and finality of prophethood of Prophet Muhammad sallallahu alaihi wasallam, and is normally said in the Arabic. It states, I profess that there is no God but the Allah, and Prophet Muhammad sallallahu alaihi wasallam is the messenger of God. Second is Salah. Salah is the daily prayer of Islam. It consists of 5 prayers in a day: at sunrise, at noon, in the afternoon, and sunset, and in the evening. Third is Zakat. Zakat Quran's giving is the practice of charitable giving by Muslim based on every Muslim. Giving by Muslim. Zakat Quran's giving is the practice of charitable giving by Muslim based on accumulated wealth, and is obligatory for all who are able to do so. It is considered to be a personal responsibility for Muslim to ease economic hardship of others and eliminate inequality. Zakat consists of spending 2.5% of one's wealth for the benefit of the poor and needy once a year. Fourth is Som. Som is a ritual fasting which is an obligatory during the Islamic month of Ramadan. Muslim must abstain from food, drink, and intercourse from dawn to dusk during this month, and are to be especially mindful of other sins. It is a sort of self-purification. Fifth is Hajj. The Hajj is a pilgrimage that occurs during the Islamic month of Dhul Hijjah to the holy city of the Makkah. To the holy city of the Makkah, every able-bodied Muslim is obligated to the Makkah and make pilgrimage to the Makkah for those who are able. Thanks for listening me. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. أيها الحاضرون الأجلة، لا يخفى على من له أدنى إلمام بالتاريخ أن الأنبياء الذين بعثوا في هذه الدنيا والرسل الذين أرسلوا إلى هذا العالم قد دعوا قومهم وأمتهم إلى التوحيد خالص النقي الذي لا يشوبه شيئا من الشرك، وأعلنوا أمام الناس أن الله هو الواحد الأوحد الأحد الفرد الصمد والذي لم يكن له كفوا أحد، وأنه هو الخالق هذا الكون وما فيه من الأشياء، وأنه جعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. معلوم أيها الإخوان إلى هذه الدنيا إلا بدعوة التوحيد ورسالته التي جاء بها جميع الرسل من قبل، فنادى في الناس وصدع بين أظهرهم بالتوحيد مجلجلا مدويا فقال: يا أيها الناس قولوا لا إله إلا الله تفلحوا. فلبى كثير من الناس على دعوته وأقروا بالوحدانية لله، لأن التوحيد هو رأس الطاعات، ولكن حرم من هذا الثروة العظيمة للإسلام أولئك الذين كتب لهم الشقاوة الأبدية والحرمان السرمدي، فلن يحقق لهم الإقرار بالتوحيد، فماتوا على هذا الحرمان والنكران، فلن يحقق لهم الإقرار بالتوحيد. أيها المستمعون الكرام، إن الكلمة التي اعتنقنا بها الإسلام وانخرطنا بها في زمرة المسلمين وسلكهم لها جزءان، ففي الجزء الأول ما قررنا إلا بهذا التوحيد وإيقنا من أعماق قلوبنا أن لا إله إلا الله له الخلق والأمر، فلا يكشف السوء ولا يرزق إلا هو، ولا يدفع المصائب ولا يقشع الغموم والهموم إلا هو، ولا يمتع بالراحة والهدوء
ولا يوفر الطمأنينة والسلامة إلا هو، لأنه لو كان في الأرض أو في السماء إله غير الله لذلك فساد عريض في جميع الكون بأبشع صورة، كما إشار إليه القرآن الكريم بقوله: لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. نضرب لكم مثلا: يريد إله أن يمطر ويريد الآخر أن تطلع الشمس، يريد أحد أن تغب الريح ويريد الآخر أن يرسل الحجارة، فبالجملة كان من الأمر اللازم أن يقع بينهما الخلاف في أي مسألة يوما من الأيام، ويحدث بهذا النزاع الفراغ الهائل الذي لا يسد. نتيجة لذلك فسد جميع نظام الكون. وحسبكم أن تعلموا لفهم وحدانية الله كما لا يكون لمدرسة أمينان ولا لجمعية وكيلان ولا لندوة رئيسان، وكما لا يمكن أن يكون لبلاد رئيسان للوزراء، كذلك لم يكن هناك متسع لإدارة هذا النظام من الكون أن يكون له إلهان. أكتفي بهذه الكلمات. السلام عليكم ورحمة الله وبركاته.